۽ استاد بخاري چيو جي جي. ته ڪلفت ڪٺي ڪرڻ کان واھ. محبت رتي چڱي آ. واھ. ها ڳالهه وڻي ته ها ائين ضروري آ. ڪلفت ڪٺي ڪرڻ کان محبت رتي چڱي آ. واھ. ڪوڙي قصي کڻڻ کان هڪ سٽ سچي چڱي آ. واھ. کاريون کٽيون نه کوليو، ٻوليون مٺيون ڪي ٻوليو، رسول رکي چڱي آ. ماکي چکي چڱي آ. محبت جي مامري ۾، سنگت جي سلسلي ۾ ڳڻتي ڪبي ته ناهي، پر جي ڪجي چڱي آ. پنهنجا عزيز عضوا، ساٿي وڃن سٽيندا. استاد دل پڪي ڪر، جو دل پڪي چڱي آ. واھ واھ ۽ بخشڻ سائين. ۽ عشق جي ڳالهه ٿي آهي. بخشڻ سائين شازي آ هڪڙو بخشڻ جي نانء جي شعر جي ڪندس ضرور ان کان ضرور پوء تان ارشاد کي. ارشاد. بخشڻ سائين ڪوئي نه ڪنهن جو هتي قرضي ٿئي. واھ. بخشڻ تنهنجي به مرضي ٿئي. تون پيار ڪرين ته به اکين تي اظهار ڪرين ته به اکين تي تون دل جي بدلي دل وٺي واپار ڪرين ته به اکين تي واھ تون واھ سڄي واھ. سيني لاء جي منٺار ڪرين ته به اکين تي ماشاء تون الله. دروازي جي اوٽ منجهان ديدار ڪرين ته به اکين تي پر ديدار اهو جاري رکجان ۽ پيار اهو جاري رکجان ارشاد جي اها عرضي ٿئي باقي بخشڻ تنهنجي به مرضي ٿئي. ماشاءالله واھ ماشاءالله واھ ۽ ماشاءالله توسان محبت هاڻي منهنجي. هاڻي هاڻي ٻڌ ائين سائين کوليو اٿو نه بلٽ کلي پيو آهي. پاڻ اڳتي ٿا هلون ارشاد تنهنجي مرضي ٿئي ها. هتي هر ڪو عشق جو قرضي ٿئي واھ ادا. واھ.